چې مې ستا ما امامتي چې ما ستاسو مازه نه دی اوس ستا حضور امامتي ته همیشه نشو نو د دې حضور نقص وکړي مخالف نه حضور بکله کله عقب عين مخدم ماسوتن دلته دې موږ د ایجاب سلب دوام دی ایجاب همیشه نه ده ایجاب همیشه نشو نو د دې مخالف طرف چې څوک د سلب هغه واقع شو په یو د مناظره او وقوع په معنا التجمع معنا کړ او وقوع په یو د مناظره نه معنا د فعلیت فعلیت السلب نشو فعلیت السلب دوام جسر لازم نه سره نو نقیض د دوام ایجاب خو پکارو چې سلب دوام ایجاب خو چونکې ته دې سلب او دوام ایجاب لپاره یو قضیه نشته په متعارف قضایاو کې چې پای کې بسم د ایجاب سره نو موږ ولګېدو اضطرارا د تسل چې کوم شی لازم نشي فعلیت سره نو موږ د شی او قضیه د دې نقیض کړه پوه چې پای کې په فعلیت السلب سره حکم او په فعلیت السلب سره حکم نه مګر په مطلقه عام مسالې کې چاکی نو بعض من الانسان لازم يحاول يدير دا مثال د چا شو دا د موجبه شو مستغل چې جوړ کو بچا کې مثال پکې لا شيء من الانسان حاول بحجر دائما هاي تدينا خسوق بس لا هذه معناه صدق ده لا شيء من الانسان بحجر بدائم لا دائما بس نظر حكم له دوام السلب من التركيز ده دوام السلب تكفى او دوام السلب نقيس سوق ده سريع السلب دوام السلب من السلب داخل دوام السلب ده كده من السلب داخل نقيض ده سر بناء على ان نقيض كل شيء من رفع بس السلب دوام السلب سر لازم سوق دي ده سوى يركز فعلية الإيجاب فعلية الإيجاب سوي لازم ذكاء شيء السلب هميشه النبي غير معناه كان كم شيء هميشه نبي واقعي هو المذكور او جانب مخالف د سب نه مګر ایجاب او ایجاب واقع شو په یو د المذکور او وقوع په یو د نو سره سو کې د ایجاب د عین معنا د فعلیت الايجاب دا بس ټول د کیو سره که څو په کېن په کومه طریقه ده د څو یادې د دوه طریقه ده اذا توګه دا ځای چې څوک کې دی په کې ته دا ځای چې ځای په کې ته دی نو ته ده پیژنې ځای ته ده پیژنې چې موږ کې ځای نه دا ځای دا تارون دوی کنه دا تارون ته بوزو کې دایګن اج ډیر څو فرش شو هغه ترته کوي نو دلته طالب سره ځای ته دی دا ډېر باندې منطق کتاب نه علم نه منطق علم به منطق طالب نه لا ما يجب خادمة الكافية ده ما كلدين وما لديش زبد التورس دول اسكالهم بتسوي الحين كده وفاتشاه خادمة الكافية بدون انتقاء على المدى ولا تتعلم ده غيره ده ما ينورون بيه هو أسر القطبين بيه يعني تعريف القطبين السخطة يخوض بلا قصة جوكتي أغابة التالبان دي ده مخام خواي التعريف خوبه دي مصنوعي خوب يجي ما خوب اللي ده سبيجي قولوا باغ ده كنا هو منسكي كندكي بقى إذا بابا جيبه يوجد نحو صرف تاجو باغ ده أو ده قطبي بنتق بكده بكده بابا جيبه بوش وإذا تاجك خوب لده تعبيد ده چې دا ټول طالبان چې ګنده مثال د باغ دی ګلو باغ دی حتی په ګندګي څخه د فامل چې په دې نه صرف ما ترجع په شيء هذا ده خوب من الدروغ چې بکشف ولو هذا د فيجر صاحب کشف ولو زه په دې اندازې او تخوي دا ستاسو راځي نشي
بچی په خبره ځان پوکا دا شو اوس د دې نقیص شو ها امکان السلب کې سره حکم دي ممکنه مثلا نقيض ضروري مطلقي موجبي نه نقيض لا شيء من سلب حسن دائما شو ها دائمي سالبي نقيض شو ها هغه څوک چې په فعلیت السلسله په حکم او فعلیت السلسله حکم بچا دی ها له په فعلیت الايجاب سره نه فعلیت الايجاب سره مطلقا څوک شو سالبه موجبه هذا سالبون بس کله عبارت وګورئ په خبره باندې خو په کې سره زماره جي اوس وګورئ ونقيز الدوام ونقيز الدوام سلب الدوام لا الدوام كي يقول ما تقول جاي دوام الإيجاب الإفلام عوزك دوام الإيجاب كدوام السلب سنبه ها سنبه ها نقيز الدوام الدوام سكا يعني دوام الإيجاب يا دوام السلب نقي نقيس سلب بالدوام يعني سلب دوام الإيجاب يا جسد ليش وقد عرفت أنه يلزمه فعلية الطرف المقابل ايه لديس فعلية الطرف المقابل لك واسمة مثال قوله هنا كم هو شو لقداو دوام بدي كل انسان حيوان دائما كيف الدوام الايجاب سلب مكان نقيس يسوق شو سلب الدوام يعني سلب دوام الايجاب دموني سلب الدوام سلب الدوام الايجابي ده الفهم يوزيك تكشف وقد عرفت مخ كتاب وسعيد كده في الدريوان انه يلزمه فعليه الطرف ليس لازم سوق ده فعليه الطرف المقابل الطرف المقابل ده قلت لك السلب دوام الايجاب شو كده ده ايجاب مقابل سوق سلب هغه واقع شو په یو ځای او ما ته تداغینه په سهل انداز ته پوهه ګوې چې معنا وکړه السلب دوام ايجاب سره ايجاب همیشه نه ده څه مطلب کوم شی چې همیشه نه وي دا غي مخالف طرف واقع په یو د چا کې مقابل طرف په یو د او وقوع په یو د ازونه سره کې دا هي معنا د فعلیت ده او مخالف طرف سره فعلیت ولګو دي فعلیه السلب شو ويلزمه ان فعليه الطرف المقابل يقول لا فرفع دوام الايجابي يرفع بذي السلب وإذا ايه يرفع بذي السلب تقول ايه في السلب دوام الايجابي في السلب زي قلت رفع ويعلت السوى سلب فنقيزه فرفع يعني سلب دوام الايجابي يلزمه فعلية السلب ايه يلزمه فعلية السلب ورفع دوام السلب ايه ده دوام السلب وكان دي رقيصه سلب دوام السلب رفع دوام السلب يلزمه صح ايجابي يعني كده سوي يلزمه فعلية الايجاب مختصر خبر اخذ مقرخة بديت تقريبا زكنت شيء بكده على كده وسو ګورځي ما ته كما خبرت په یاد وخت کړو چې نقیص په تو قسم شو یو نقیص صریح شو یو نقیص شو لازم د نقیص صریح شو ممکنه عامه د ضروري مطلقه نقیص صریح وو مطلقه عامه د دائمي تشو لازم د نقیص شو لازم د نقیص شو فالممكنة العامة نقيض صريح للضرورية المتقدمة هذا للضرورة المتقدمة لها عبارة سمكة للضرورية المتقدمة والمطلقة العامة دا مطلقة عامة دا وسط من قوي لا سشوجي لازمة لنقيض الدائمة دا لازم دا نقيض الدائمة يعني نقيض بلسوك دا ودا دا غير لازم دا ايه نوچا سوالكو فسأل سائل واعترض معترض ما تقول
چې هغه چې څوک نقیض صریح ته خو عقل به نقیض ویلو کنه نقیض صریح نه څوک دوام ایجاب سل دوام ایجاب دسی او قضیه چې پای کې په سلب دوام ایجاب سره وکړي هغه نقیض کړه دې څه قضیه مسلسل دې متعارف دې مسلسل زه مجبورا ما چاته وي چې دا غي سره څه لازم او آیت مو ده خبره ولما لم يكن لنقيضها الصريح وهو لا دوام نقيض صريح څه ده لا دوام نو ايه ما غره لا السلب لا دوام هذول څه کوي لا دوام سلب دې لا وګه نقيض صريح ده څه کوي لا دوام ما ته ورجي چې اصل دوام ده نقيض لا دوام نقيض صريح لا دوام چې دا غي تعبیر له بچا څخه سلب دوام ایجاب او سلب دوام السلب سره ټک ده هغه نقيض هغه دوام چې هغه نقيض صريح نو دا غي لپاره مفهوم محصل ومفهوم محصل معتبر بين القضايا المتداولة چې معتبري په قضايا او متداوله متعارف نو قالوا ودي مجبورا وي چې نقيض الدائمة هو المطلقة طبعا بسم الله الرحمن الرحيم ضروري مطلقه او پیژنده د ضروري مطلقي نقيض څه شو هذا لا فترة راجل ضروري مطلقي د مشروطي عامه څه فرق ياتي هل تذكر ممكن يعمل ضروري مطلقي د مشروطي عامه ضروري مطلقي حكم سجر هو ابو مشروطي عامه حكم ضرورته شو شيء هي ضرورت ذاتي ده هذيك ضرورتي دي مثال سبيش خالص دي مش متعب كل كاتب تحرك الاصابع شو تعمل هنا كل كاتب تحرك الاصابع ما دام كاتبا ما دام بالضرورة كل كاتب تحرك الاصابع ما دام كاتبا ما دام كاتبا ضرورتي وصفيش يعني بالذات لنا الترسوب اللي بوسط كتابتك اختي تحرك ولا ثابت ترتغي وسط فوري وصف منه ذات ضروري تر وصف فوري ضروري الطريق حكم بجزر او عشان تقول لك ضرورة الايجاب حكم شو ضرورة الايجاب سره ضرورة الوصفي ضرورة شو د دې نقيض څه شی پکار دی نقيض كل شيء نفعه په بنیاد باندې د دې نقيض کوم نو قضیه څه شی پکار دی چې سلب د ضرورتي تق ضرورت الايجاب ضرورت الوصفي ايجاب کنه پوښه به دې نقيض څوک شو سلب داخل کړه مو شي کنه سل ضرورت وسبي تاسو دا نزته به خبره وسبي لا ولتي وکړ خبره اسانه مشکلات د منځو بس د ضروري مطلب خو ته پیژنې نه ضروري مطلب نو د ضروري نقيض څه ممکنه وي نن من اوس د مشروطي عامي نقيض جوړو د مشروطي عامي نقيض چې کوم دی هغه څوک د حينيه ممکنه ده اوس حينيه ممکنه نه پیژنې انت لا تعرفها کدا مخکې په دې متداول کې انت چې راغلی سر د چې دې به اشاره کوي سنور ته دا یو ده او حينيه ممکنه د کول ډیر آسان دي ممکنه عامه پیژنې څه ده حکم شي په فصل به وسر د جانب چانه خو تمره دا ممکنه عامه کې حکم په امکان سره ده انسان به ضرورت تر ذاته پورې
پوری حینیه ممکنه که حکم په امکان سره دی خو تر وسه پورې. یعنی زما مقصد دا شو کم فرق چې تا د چا او چا په منځ کې کړو د ضروري مطلقه د مشروطه عامه هلته په ضرورت سره حکم وکړه او ذاتي په دغه ضرورت سره حکم وکړه چا سره او نو په ممکنه عامه کې حکم بس سره په امکان سره امکان سره ورګه په ضروري مطلقه حکم بچا سره په ضرورت سره ذاتي سره او تغییر مقابل کې مشروطه عامه هغه په ضرورت وسوي سره دا شان ته ذکر چې د ممکنه عامه او د حینیه مطلقه تقص فرق ته کوم فرق چې ما بین د چا کې ده د ضروري مطلقه او د مشروطه عامه حالت په ضرورت او ضرورت سره چا سره ده یعنی په ممکنه عامه کې په ضرورت ذاتي سره او مشروع او ضروري مطلقه حکم بس سره ده ضرورت ذاتي سره نه ده نو په مشروطه عامه حکم ده بچا سره بس في سره دا شرط نن ممکنه عامه او حینیه ممکنه عامه حکم ده په امکان عام ذاتي سره او په حینیه ممکنه کې حکم ده په امکان عام وصفي سره. حینیه تذکو یو حین پورې ده تر حین در وصف پورې څه سره جاتکو مؤقت ممکنه ده تر ذات پورې حینیه ده تر کوم حین پورې ده امکان ده تر د وصف چې ذات موضوع متصف مطلب ده شو حینیه ممکنه هغه ده چې حکم شی پای کې فصل به ضرورت د جان مخالف خو تر څو پورې ذات موضوع متصف په وصف عنواني ممکنه عامه چاته حکم شی په ضرورت سره پس حکم شی په سلب ضرورت او تاسو ضرورت دا سلب ضرورت ذاتی ده او دلته سلب ضرورت څه شو وصفي شو کنه یا لکه زتا ته وایم چې د دایمي مطلقه او د چا د عرفي عامه کې څه فرق نو دغسې فرق لکه چې د ضروري مطلقه او د مشروطه عامه ضرورت ذاتي ضرورت وصفي والا فرق ده دائمي مطلقه عرفي عامه دوام ذاتي دوام وصفي فرق ده ما بين چا کې ممکنه عامه حینی ممکنه کې امکان ذاتي امکان وصفي فرق ده امکان معنا فرق ده امکان معنا بدلیږي نه سلب زرجان مخالف ذاتي او سلب زرجان مخالف وصفي یو بل خبره مزنګي کېده چې خبره نور آسان شي یو بل قضیه د هغې حینیه مطلقه څه ته هغه هم دقسې مطلقه عامه کې مطلقه عامه کې حکم ده په فعلیت سره په فعلیت ذاتي څه شو یعنی دا ثبوت محمول په یوه ازمنه ثلاثه کې خو تر ذاته پورې او حینیه مطلقه کې تر وصف هو حكم له بفعلية وصف سرعة فعلية شو معنى إذا شو يعني ثبوت محمول موزون رأي نفي محمول موزون كسالبا فيوضع أزمنة وسلام وزول كده معنى فعلية شو كده فيوضع أزمنة وسلام كده ثبوت يعني نفي فيوضع أزمنة خطر وصف بوري الثبوت تر وصف بوري ده ذات تعرف نشتا كده وصف في جدا فيوضع أزمنة وسلام كده ثبوت يا ده نفي ده محمول موزونة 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 لا بوي أنا خزينة بشر خلاص أنا إذا شو أنا ما في تاشي لما نيجان الطريقة داشي ما خلف سراج وسمنجا لك كذا جاء نخيس يستقبل كنا بزرور ممكن يا عمي نخيس أزوجه ممكن يا عم هذا مشروط يا عمي كيف تسرح حكمنا نو چې په ضرورت ذاتي سره کوم له حکم هغه نه خصو په امکان ذاتي نو سپوشه اذا دې مضبوط خبره رااله کنه چې کوم ځای کې حکم بچا سره چې کوم ځای ضرورت ذاتي دي ضروري مطلق هغه نه خصو ممکن عملو امکان ذاتي نو چې کوم ځای کې ضرورت وصفي سره حکم نه کنه ودا مشروطه عامه دا غي نه خصو ته امکان وصفي
كتقول شيء بخبرزان بوكا ثم علم برمة اللولوة وللمشروطة العامة الحينية الممكنة نقيس شكم دينا مشروطة عامة حينية ممكنة رازي مش فهم حينية ممكنة تاسو نبيدن دو بيدن دا فتين بوشي شرك داولي نقيس ده شيء المشروطة عامة ثم علم أن نسبة الحينية الممكنة نسبة حينية ممكنة إلى المشروطة العامة مشروطة عامة ما تقول شيء ده هو خبر دمان لك سمج ممكن أما نقيز السريح دبارة ذري مطلقي أو مطلقة أما لازم ده نقيز دبارة دائمي مطلقي دقة شان تقيسه كذا شاء نحينية ممكنة دا نقيز السريح ده دبارة ده شاء ده مشروطي عامي إذا قالت بزرورت سر أنت بسلب بزرورت أو تزرورت تبقى نقيس سلب بزرورت كده نقيس كل شيء رفع ثم علم أن نسبة الحينية الممكنة إلى المشروطة العامة كنسبة الممكنة العامة فشان نسبة الممكنة العامة إلى الضرورية ضرورية مطلقية فصراحتك إذا نقيس سريح إليه فإن الحينية الممكنة تعريفك هي التي حكم فيها بسلب الضرورة الوصفية ممكن عامة كيف الحكم سلب الضرورة الذاتية عن الجانب المخالف تلتزيجه عن الجانب المخالف أنت سلب الضرورة الذاتية عن الجانب المخالف تلتزيجه فشاكي ممكن عامة كيف الحكم أو باشا فالسلب ضرورة الذاتية سرد جانب المخالف تلتف السلب ضرورة الوصفية سرد جانب المخالف حكم فيها بسلب الوصفية أي ضرورة ما دام الوصف عن الجانب المخالف أي ضرورة ما دام دي ضرورة وصفية ما نعرف هذا عن الجانب المخالف لا استمسر لك سلب ضرورة عن الجانب المخالف ايش هو هي التي حكم فيها بسلب ضرورة الوصفية عن الجانب المخالف بمسك بريد سمع سلب الضرورة الوصفية عن الجانب المخالف لا أي ضرورة ما دام الوصف لا دي ضرورة وصفية تفسيرك بني منزك دي خلالك فتكون نقيزا صريحا ده نقيز صريح شو ماذا هاي قصي شو حكم شبايك بضرورة وصفي سلام سوق ده شو تعمل وصريحا لما حكم فيها بضرورة الجانب الموافق أو زكت ضرورة الموافق بحسب الوصف إليه ضرورة وصفي سر حكم تقول وشك هذا تجي مشروط عام أكتب ضرورتي وسبيسره وتجاني موافقنا من تقص قالب سر بتاعتك مثال بيسمى وقولنا باللغة كل كاتب متحرك نصاب ما دام كاتب الناس وكذا نقيزه ليس بعض الكاتب على نور خبر بنيه كما يقول نقيز ده موجبي سالب نقيز ده كلي جزئي أو نقيز ده إمكاني نقيز ده ضرورة وصفي إمكاني وصفي شو ضرورة وصفي التعبير المشروطي عم يسركيكي أو ده ضرورة أو ده إمكاني وصفي نبحيني ممكن يسركيكي ليس بعض الكاتب مثال حين هو كاتب بالإمكان حين هو كاتب ده أنا مشفخة حين وذكر حين بقراءة بالإمكان قال ما بالإمكان عام يسلب زاد زاد زوبان خبرت ما ذكر شيء يوصل عشان من ده من تمرين زاد بنيخة من نتزي زاد تريد شركة حق كده كتابة داش سنجش ماكش ده دائمي مطلقين قيس برن من بسر سر في سرخو كيو دائمي مطلقين قيس ويا زروا بالوخو جنالي سوقو او نقيز ده شاد دائمي مطلقين سوقو يا ما مطلقان منو قال لنا ما خدها دولي بقي سوچ سوقو خدامي يوش مطلقان من نقيز سريح ندد دائمي اصل دي نقيز برشد وده هسر لازم قلت بالدوام سر حكم دي نقيز سلب الدوام سلب الدوام سر سوق فعليات شكل من عصد اللازم
وستا ده خبره کوم د دې دایمي مطلقه نقيص شو خذ دایمي مطلقه عامه شو كان يا ما تتوسي وبلغ زيوخ اسوق حينيه مطلقه دا چاته نقيص بدا دا چاته ممكن انا يمسك حينيه مطلقه من التوسل استغفر طب تسجل شيء ليه مش غير ما تدرسوس نوجه مطلقة عامة حكم شيء بجاسر بالفعلية ذاتها حينية مطلقة ما شيء بالفعلية وما هرچی خواندیم فراموش کردیم الا حدیث یار کی تکرار میکنم هغه ټول چې ما ویلی هواړه میر کړی دي سوا سبق د یار اچار وخت یادوم کله به یاده کله به یایریږي دا کیمه کله به قارم دی کنه کله به شیرونو دی وښه کما کې ستره په هغه د کلام په ځان ها څنګه شو ما ته ته موجود مطلقه عامي حکم دی په فعلیت مو سره ذاتی په خانه وي خو جنن د وصف خبر راځي مو ذاتی کار پټه شي مکار نو ما کې حکم شي په چا سره بینه يعني بحكم التشاثر بوجود المحمول موجود بيود عزم الوصلات ده ذاتي ونوبرس ده ينجر وش يوجر شكل ألت واسبق سال له ذاتي وكارك خبر ألت ذات وغيرها فعلية ذاتي سبحانه حكم شيء بوجود المحمول يا بسبب المحمول سقوط المحمول موجود سل المحمول بيود عزم الناس موجود ده سقوط أو ده سل ده توسب بوري ده ذات بوري ده سواء تشابوري ده مصبح مطلقة دقة شيء بيخطر وصف بوري بي دقة فعليات بيخطر ها الوصف بوري دحينية مطلقة ها خبرها مزمن غسانة شوي شده دائمي مطلقه كي دوامي ذاته لا غير خيص سكرة فعليات ذاتي سوك شو مطلقة عمنا شوي فعليات ذاتي لا عيني نقص سريه نو ده شانتي وصل تم عرفية عمي عرفية عمي چاہتا ہے تمام ناس بي الله دو خاصة خير تقرأ خاصة دنيا دي ما بيعيش تكشف ناس يغانا جيب بكتدين اما انت تخبرك ولا سبب عرفية عمي چاہتا ہے حكم شيء پائے کی بالدوام واسبي سرا الدوام سقوط معمول التسقط ذات موجود بالتسبب صفة عنواني دي دا وكنا چې د کمی قضیه نقیض دوامي سو چې په دوامي واسبي سره دې نقیض مسوکی چې د دوامي ذاتي سره حکم او داغي فعلیت ذاتي شو ها او فعلیت واسبي هغه چې حکم چې پای سره په کمی قضیه کې حکم کوي حینیه مطلقه سره ټکه مې من دخه نه قصه ده هو شکل هاي نو هغه چې فعلیت ذاتی نقیض ده چاو د دوام ذاتی چې فعلیت ذاتی د دوام ذاتی نقیض نو لازم نه نقیض خو لازم نه نقیض موږ نقیض ویل خلاص شي ښه ته موږ نقیض وایو نو نن زمون عقل دام وای ها چې فعلیت وصفي بعد الضرورت ده چا د دوام وصفي نقیض او دوام وصفي ده په کومه قضیه کې فعرفية عامة كده متفعلية واسمي بچا كده فحينية مطلقة كده حينية مطلقة شكم ده نقش فده چا ده مشو ده عرفية عامة ولو كسر يجي نقيز لازم ده نقيز ده اگر كنقيز صريح نده نمت لا استاذ بخلاص بوش تبوش ويجي كتبورا ونسبة الحينية المطلقة نسبة حينية مطلقة لدي من المسك خلاص هذا جملة معترضة رخا
إلى العرفية العامة تقدم لا نبري بلغ الخيسي كوا كم ده ونسبة الحينية المطلقة كم ده حينية المطلقة إلى العرفية العامة إلى القوت كيسي كوا دوي مكرخ الخير كيسي كوا إلى الجشة نسبة الحينية المطلقة إلى العرفية العامة كنسبة المطلقة العامة إلى الدائمة سكي هي فتيكي جدا لازم من أخير به سمي برشوة سمي يوم يتوى عبارة ونسبة الحينية المطلقة ونسبة الحينية سلاشة ونسبة الحينية المطلقة تخزي وش بكم زي الشهور تخزي أنا نمر كتر وش خبر ونسبة الحينية المطلقة هنا قناة زليم ونسبة الحينية المطلقة هنا قناة شيء وحينية نسبة الحينية المطلقة لا يمنتها السلب مقابل توفي إيجاب إذا غزر بسولي سلب يزرق إذا كلمة الإنسان معناه السلب يزرق سلب يزرق إذا كم طرف مقابل إيجاب سلب توفي إذا كم مقابل الإيجاب السلب الناس السلب تتناول ده وده مخالف طرف صوته إذا السلب من الإيجاب معناه غير إمكان السلب إذا لا وقلت هذا معناه قلت هذا الشيء قدرت خلاصا هذا ما هو يوصل في سيستم توين السيدين في الإطلاقات امتناع المراجع ده بس سنة يا جدار بيقول لك كتر الدكتور ما تعرفون من نفسه بالدكتور رفع من هذا أقول له لا شكل مول لكن الإنسان نفسه لا ينفع وتبقى تصدر حكم كل إنسان الضرورة الإيجاب ترى هو المثل الإيجاب لحيوان تقاعد الإنسان ده الفيديو اللي بنوصل ده كيفية البدرة بيستخدم النسبة إيجابية ده بيستخدم الإيجابية وكيف تجدد بنفسه ضرورة الإيجاب تربطه منشأ يبقى ضرورة الإيجاب ضرورة الإيجاب سلب ضرورة الإيجاب سلب ضرورة الإيجاب لا ضرورة
الإنجاب وسكونه معناه السلب ذاته تكتب السلب ذات الإنجاب كلمة الصنعة بعينه الإنسان السلب وصل لبجورة فالرجل بموضوع محمول بعضه يوم ثلاثة تجد عند الكريسين أنت كلام أنت جاب البيت وخامة خمسة شاشة ليس يتوسط أنت مرجع جاب سرفوك مجال ولما تيسره يكتب الوقت ضروري أنت مرجع مجالك في الإنسان الإنسان مرجع أو أنت كم نسبتك سنة أنت مرجع على ضرورات رواه مجالك مجالك على نسبتك أنت كم نسبتك إيجابيتك ضرورات مجالك وأنت إنسان مجالك مجالك لا مجالك أنت كم نسبتك سلب السلب مجالك إمكان السلب إمكان السلب السلب زوجة الإنجاب يمكن واذكر معناها خرب إن كان عام سبب إن كان محارب سبب إنجاب لا ما رمك واحد إن كان عام سبب يسلق ولا الذي إن كان عام سبب ثاني يستجد مشكلتك المخالفة الرجل من غيره المخالف سبب إنجاب ضروري إنجاب ضروري هذا إنجاب ضروري هذا لا يمعنى الكتاب يخدم للمشتى الكتاب فور جرد في الوقت لا يقول لك أنت ما تبقى جرد الكتاب فموجبك وزلت السلب الشريعة للإنسان بحجر في ضرورته نفس هذا لا بتقول يا بس تسلم تتخلص السلب سلب وبعد الجمال بروح الجمال تلبس الستر وحطه وانت بضرورة الجمال بضرورة السلب ويبقى والبناء على هذه نقول كل شيء نحن وضرورة السلب التوجه ضرورة مش سبب الجماعة نتيجة روما قبل ما نستخدمنا في البيت ماذا تريد الإجابة من الجوهر سبب من أغنى يريد ضرورة السلب على ذلك السلب الأغنى السلب ضرورة أو السلب ضرورة السلب لا سبب إن كان مثالي إن كان عام كم طرف ذلك الخالف سبب للسلب إذا ما تشهد كانوا فجعل الإنسان السلب أنا الإنسان استشهد الإنسان إذا ما نبص الإيمان بس يقول مجرد لا تأكل يدا سالبة لا نقول كسيكا أو سالب بس تكام وين موجودة كده بس سالبة لا بزوجة الجهاد في المنطقة بعض الإنسان حجر ليس بنائك بس إيجابك بالإمكان العام بعض الإنسان حجر بالإمكان العام وده غلط ايه كمية ولا غلط فغلط وإنك تنزين اليوم ضروب يقولوا سأتكل قلبك لازم لا سأتكل لا سأتكل بعض الإنسان لا لسه يستطيع الإنسان حجره أو لسه بعض الإنسان حجر بيه بالإنسان ده صادق شو ده كذا ده صادق ولا ده شو ده كذا ده الإنسان لا حيوان فتدريس إذا كده التعريف لا تقل شيء في الشنطرة محل إذا بريد الجد من تستخدم كذا الدبل كذا من كذا الدبل ما صادق من مخالفة الإنسان
ايه؟ كنت دقق الى كاتبه لابد ان صفوتنا لابد ان رفع ضروره ايجاب نقيض سلب ضروره الايجاب او ضروره سلب نقيض سلب ضروره الايجاب ونقيض القريه التي تقوم فيها تلك ضروريه لهذه الضروره فالقريه التي لما نكلم ايه؟ النقيض تقل فيها نص فيها ضروره الايجاب ايه؟ قد جاءت حكم شيء بضروره الايجاب صار لك ذا بضروره الايجاب تفضل كل شيء او يسوي او يستلزم لا بضروره السلب الجعبه ضرورة عندها قد جاءت حكم شيء قائم بضروره السلب بضروره السلب لا ضرر عندها هنا قضيه لا قضيه دي نقيس بيوصلها بس قضيه هذا هو ده وصلها افرض تصور السلب والإيجاب كل سبب لكن نقيس ضرورة الإيجاب سلب ضرورة الإيجاب نقيس كل شيء نقيس الإيجاب سلب ضرورة الإيجاب سلب ضرورة الإيجاب سلب ضرورة السلب يبقى ضرورة السلب نقيس كل شيء وفي خلاص كم طرف السلب ضروري بدي مقابل بإمكانه انت السلب كم طرف ضروري إيجاب السلب ضروري إيجاب السلب ضروري إيجاب إمكان مقابل سلب إمكان السلب السلب ضروري السلب فالسلب ضروري السلب ثلاثة بنقيل إمكان بجاسة إمكان بإيجاب يعني يبقى بالإنسان إيجابي هذا يبقى هذا الشيء يقول الناس هذا الشيء يقول يعني يقول الناس يتنسيه جماعي يقول الشيء كذا فضرورة عقد فالسلب ضرورة عقد سنة ودي أنا كنت كما قال يا ربي لكن كم طرفت ضرورة الإيجاب سلب عقل ضرورته سلب عقل ضرورته سلب ضرورة الجاد هذا سلب ضرورة السلب قد يطلق السلب تلك الضرورة تلك كم يوجد لم تكن يوجد ضرورة الإيجاب السلب ضرورة الإيجاب هذا تسوق عندك السلب ضرورة السلب والسلب كل ضرورته أو في حالات ما تقول إيه كم طرف السلب ذلك السلب ضرورة يعني السلب السلب ما تقول برا السلب ضرورة كم طرف ليه بنا ممكن تزيد على مقابل طرف مقابل الإنسان سلب السلب ممكن أو السلب إيجاب ممكن قالوا وسلب كل ضرورة هو عين إمكان الطرف المقابل غير إمكان الطرف المقابل الطرف المقابل سلب السلب هذا المقابل سلب الإيجاب فنقيس ضرورة الإيجاب ما تقول هيك فنقيس ضرورة الإيجاب ضرورة الإيجاب لكن نقيس سلب فلو ينام إمكان السلب إمكان السلب إمكان السلب ده عيب إمكان ضرورة السلب والإيجاب إمكان السلب شوية وننتهي ضرورة الإيجاب نقيس سلب إمكان السلب ضرورة السلب نقيس سلب إمكان الإيجاب وبعد الإيجاب يبقى يسلب معناه بس هنا ولا يترجمنا نسجل يقول فنقيس ضرورة الإيجاب إمكان السلب ونقيس ضرورة السلب إمكان الإيجاب اسمه سبق من هذا اسمه الرحمن الرحيم شيء سموا الدائمي وللدائمة المطلقة الدائمي نقيس مطلقة عن فرد ما دائمي مثلا لسان حيوان أكيد بجرود النصر بدي نقيس بس راسي حقيقة بدأ يسمون بثابته لدينا في السوق مطلقة ولي
سيد الإسماء يا أساس بنيات خبر داود نقيز كل شيء رفض عارش نقيبا مجازر تمام ويجب سلطانك كما يرى أخذ الخبر في ذنب وتحول من المجازر تمام إجابة حوالي الدوام ما سكر الإجابة المجازر إذا الدوام لا جهات منه وذا كيفية الإثبات منه الإثبات الإيجابي كيفية الدوام زرش الدوام ضد المجازر المجازرة الدوام الإيجاب نقيس سرير سوكنا سلب دوام الإيجاب سلب دوام هذا هو المساعد عن الشجرة يجب سلب تركيز كل شيء تعرفه رفع هذا المفروض سلب الرفع أنا مش بقول تجهد المفروض سجشوا هذا المفروض بالسلب الدوام الجد من سلب الرفع صار مرفوع هذا مفروض إلى نحو بين أنا أفعل لا يبقى أخذ الدوام الجد من سلب هاي قضية نقيم كلمة الصرف الدوام الإيجاب صرف لأنه أخي السبت بس يوقع زيادة فأي حكم الصرف بدوام الإيجاب صرف حكم الدوام الإيجاب صرف عشان أنا ما قلت مدام وجبات لأنه أخي كم وقع زيادة داس يوقع زيادة فأي حكم شيء بجاسرة فالصرف بدوام الإيجاب صرف حق خطأ موسى هل تقوم من اسمه كم زي كده كناب كناب كله سال نظام يكسر كل إنسان الجواب يبقى حكم لبشاسة مجازر في التشريع فكرنا بالتجسر ضرورة الإجابة ودينا في السريع سوق ضرورة الإجابة لك لكن السجنة سلطة رقم العالم سلطة بناء على أن نقيض كل شيء تشبه رفض ذلك الشيء بس بيعمل ايه السلب ضرورة الإجابة ما عينك السلب ضرورة اللي بتسكر السلب ضرورة سلام إيجاب كم طرف كم جانب أجرب كم إيجاب لك كم جانب شيء السلب ضرورة شيء وممكن كي كم طرف مخالف إيجاب سلب السلب سشو السلب سشو كم شيء كم جزئية تقدر كم تتصل بجرودي كم تتصل بجرودي جانب الإيجاب تتصل بجرودي تتصل بجرودي جانب الإيجاب وكم ضرب ممكن السلب ممكن ده عين معادل للأشياء كم السلب الكلمات تسمع أو كان يسجل عند أصبح بإمكان السلب ما نوع بإمكان السلب سلبي بإمكان عام لك بإمكان عام سلبي سلب زرد جانب سلب زرد جانب مخالف سلب جانب سلب زرد جانب مخالف بإمكان السلب سلب سلب زرد جانبي سلب شيء إمكان عام سلبي سلب زرد جانب مخالف هذا مخالف السلب سلب إيجاب كم كم طرف طولي كي بدينا من السلب زود دي جانب تاني عرفنا كم عرفنا السلب زود
مخالف سلطة هل تصب سلطة بمعنى سد الدين معناه مدافع ديتا بهذا لا أو إمكان السبت كما قلت أنا نقيس ذلك الدين بضرورة الجاب سرحة لا نقيس كما يقدر بإمكان السبت سرحة إمكان السبت سرحة مسبب ما تستوي شمونها فتيجي سنة اختلاف تشكي ليش شرط استختلاف يسمونه درجهته كم كيف يختلف ما تستوي درجهته وكم كيف يختلف درجهته وكم كيف يختلف تصوير قوي جهته وكم كيف يختلف ضمن المثال الحيوان نقول هنا خسر أجل كل وجبات بالله نقيد وجبات كل سوء إجابة قبل السبب ورقلين قبل الجدر الشيخ سربجر السربجر محمول موجود على الماقل أو تجهد بلا هذا الشيء كان السبب سبب وعب وعصد ليس بحيوان كان بس دليل تجمع تتمخي ولويات دليل تتمخي بعض الإنسان اسمه كان يمسك الآن سلب زيت جانب سلب زرد جانب خرج إيجاب ضروري لديه إيجاب ضروري لديه الإنسان كم ترتول جميع ما مثال خلقنا تندر بطالاش لكن خرج درام هو إنسان دل تلاقي أو سب مسلوب زلوكي مخالف طرف هذا نبي تيسر لدوش الإمكان دل تخبر كافر تكواري انت جوش تكواري دوش تكم در فبوي مدوري مخالف طرف دوش لا نسبة مسؤولة لا نسبة إمكان عام سوي إمكان الذي مخالف ضروري يعني مخالفنا مدرجات ضروري ندى العربية تسمى مزاد مزافلين مخي تسمى إذا مزاد مزافلين مزاد بذكر في مخي معناه تسمى إيجاب ضروري ندى مصدر ما نعرف إيجاب ضروري كان السبب فدينا من كوش تقرأ لا نقيل سريع صح؟ كده جديد ضرورة الإجاب معناه صح؟ سلب ضرورة ضرورة الإجاب نقيسه أو سلب ضرورة عيني معناه ده إمكان السلب عيني معناه ششبه تعتبر من ضرورية ضرورية لقاء بصوت شبه نقيل الصوت شبه هنا طبعا كنا مثلا بدنا ضروري التخطيط نقيزه صريح نشوف ذلك الصريح بديه ذلك الصريح نقيز ضروري الإجابة سلب للإجابة السلب للإجابة عيني معنى داغيم بإمكان السلب بإمكان السلب بإمكان السلب بديك كنا سعر بلد ده كم نقيز ماذا قلت يا سين إذا نقايزنا عاقدي شاغيك بالنقيز صريح نقيز نجي صريح نقيز بيجيزي دي قريب ده بدا غسر لازم ده نقيز تخلق بيجي نقيز ده ننزم من ده نقيز ده آية قبل الله وسبحانه أنا سبب قبل قبل فيها محل نمي دفعنا ده نقيز الصريح جو تخكى الصفاء صريح نقيز مش من ده ممكني لا الدائمين متقين الجرم ده بنقيز صريح من نفسي هذا صريح نقيد بس كم شيء صريح نقيد عن أول التنقيد
هذا بدون بیا بچا باندې بیطلق نه فلازم د نقیض صریح د دې نقیض صریح سره شی لازمي هغه لازم ته زدای نقیض شو څنګه به یو شی خپل نقیض به صریح نقیض به شی هغه ته به نقیض بنوي چا ته بنوي دا هغه سره چې د صریح سره شی لازم دی هغه لازم ته چې هذا نقيض ذلك الشيء اول شيء کې دا غيب وجه تاسو او دا نن زمون د دائمي مطلقين خش مطلقان مرض مطلقان من في الصريح نه ترى دا چا د دائمي مطلق د دې چې نه في الصريح کې بشهاده دا غسر دا لازمه بس اطلاق لازم ده نقيض ده نقيض غير ده نقيض ده نقيض ده انت بيجي في الصريح ده ربنا يسامحه دائما انا بلي وش انا بلي وش انا ده السلب ده بدك بتقدر ما تقدر بتشتغل بدك كل انسان حيوان دائما كم بتوامر ايجاب سلام نقيض الصريح ده شوف سلب دوام الإيجاب أعوذ الدارس كيف قضية متداول ومتعارف قضايا نشتا شوف بدي سرب كيف زمان سرب شيء معروف قضايا أعتبر سعيدتي أصولي ومن رقبات بديك تشيو قضية نشتا شوف هذا الحكم السلب دوام الإيجاب زه مجبور شو دقه زما سبب د استراحت سبب استراحت مجبور شو سلام کنه د دې سره چې کومه قضیه په معروف کې چې کومه سره لازمه و اخیمه نه مطلق تنفذ وکړي که څه به زیاته دې نجرم د انسان نقص سره تخلص لا انسان نقص نقيس كل شيء رفع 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 مش شيء سكوتي ده فاهم ده لا انسان نقيسه سلام مقدار سلام لا تفوش ده لا انسان نقيس شيء نقيس كل شيء رفع وتكلم ماذا تنتشف بنيادي في ظرف ولا تيجي واحد ما هذا سرشن ولا ده لا انسان نقيسه لا بداخلك وين انت فلا انسان لا داخلك يعني تقول تسلم نقيس كل شيء رفعه ده لا انسان رفع سلم ده لا انسان نقيس رفع ليش رايك لا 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 انسان لا شيء نفي داخلي اثبات كده انسان لا انسان انساني كده ده انسان نقيض صريح نشوه لازم ده نقيض ده استخدم ينزيره لكن انسان ده كده لا انسان ده انسان نقيض صوته لا انسان تبقى لا انسان ده مرفوش لا يرافش نقيضه ده مش لا داخل بس انسان نشوه انسان يبقى إنسان نقيس ده لا إنسان نشوه غير لازم ده نقيسه يبقى لا إنسان ده لازم إنسان ماشي ده مش عندك جنب المقام هنا تنجب الدوام الإيجاب نقيسه بالسلب سلب دوام السلب بدوام الإيجاب سلب لازم سلب فعليات ده فعلية الصدق ليس سوء لازم فعلية أو فعلية بجنة كانت فعلية صرف أنا ما قابل التخام لا خبره ما يرى لنا خيش ولكن دوام ونخذ رأيه
الصيام مثلا كل إنسان موجبان كل رجل فالموجبان كل نفسه معازل جهاد فعليات وتوابع بدأسة جزء بس هو كان لا تفسر رقم ده ليش فعليات جهاد مسلسل رب السلطة ليس لنا نسبته إيجابية بالسلطة ما فعليات المسلسل قرآن الشريعة ساعتها شكل نسبة إيجابية ده دوام المسلسل انت صوت ده جهاد وتمزافة انت بالحب سلب ده كده بعض الإنسان ليس بحيوان السلب يسبحه بالنجم نسبة السلبين فعليات المزافة كمان جهاد روارد المزافة سلسل الحكم هنا فعليات السلب لكن لقد فعليات السلب لا تسامح لكن فعليات السلب عشان انك تتشاور دوام إيجاب صوت وده السلب دوام إيجاب سرع فعلية السلب لازم إيجاب هميشني أتان ما تقولي ستاج دي الدرس لرات لها هميشني ستاج تخبري ما مديلة حاضري ده هميشني وده حاضري دو نقصك أن حاضري ده بكرة كلمة سهل ولما في الدوام الإجاب سوق جابها من شنة اللي جابها من شنة سلب كلا واقع أو كلا وقود هذا في بيت معنا لك في بيت ستر